نه سڪائي. او سهارا سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو. دل جي آ دل ۾ ڪنهن کي ٻڌايان، دل جي آ دل ۾ ڪنهن کي ٻڌايان، سڪ تنهنجي ساجن لوڪا لڪايان، سڪ تنهنجي ساجن لوڪا لڪايان. ليئڙو لڪي پائي او پيارا، ليئڙو لڪي پائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيءَ کي ڪي نه سڪائي او پيارا، سڪيءَ کي ڪي نه سڪائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو. او دنيا رسي بل هڪ تون نه رس جائي، دنيا رسي بل هڪ تون نه رس جائي، او دنيا رسي بل هڪ تون نه رس جائي، دنيا رسي بل هڪ تون نه رس جائي. او محبوب منهنجا منڙو نه مٽ جائي، محبوب منهنجا منڙو نه مٽ، او محبوب منهنجا منهڙو نه مٽ جائي، محبوب منهنجا منهڙو نه مٽ جائي. ناتو اچي نڀائي او پيارا، ناتو اچي نڀائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، هيڻو حال مئيءَ جو. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيءَ کي نه سڪائي او پيارا، سڪيءَ کي ڪي نه سڪائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو. دنيا رسي بل هڪ تون نه رس جائي، دنيا رسي بل هڪ تون نه رس جائي. او محبوب منهنجا منهڙو نه مٽ جائي، محبوب منهنجا منهڙو نه مٽ جائي. ناتو اچي نڀائي او پيارا، ناتو اچي نڀائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو. سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ او سڪ ۾، سڪ ۾ سڪيءَ کي نه سڪائي او پيارا، سڪيءَ کي ڪي نه سڪائي او پيارا. سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو، سڻ سوال مئيءَ جو، اهو حال مئيءَ جو. پنهنجي گروءَ جا گيت مان ڳايان نچي نچي، پنهنجي گروءَ جا گيت مان ڳايان نچي نچي. مون کي مليو شنڪر ٻڌايان نچي نچي، مون کي مليو شنڪر ٻڌايان نچي نچي. پنهنجي گروءَ جا گيت مان ڳايان نچي نچي، پنهنجي گروءَ جا گيت مان ڳايان نچي نچي. روئندا کلائي کن ۾ اهڙو طبيب آ، روئندا کلائي کن ۾ اهڙو طبيب آ، روئندا کلائي، روئندا کلائي، روئندا کلائي کن ۾ اهڙو طبيب آ، روئندا کلائي کن ۾ اهڙو طبيب آ. ڍنڍورو هر گليءَ ۾ ڦيرايان نچي نچي، ڍنڍورو هر گليءَ ۾ ڦيرايان نچي نچي. مون کي مليو شنڪر ٻڌايان نچي نچي، مون کي مليو شام ٻڌايان نچي نچي. پنهنجي ڀولي جا گڻ مان ڳايان نچي نچي، پنهنجي ڀولي جا گڻ مان ڳايان نچي نچي. مون کي مليو ڀولو ٻڌايان. नची नची। मूंखे मिलियो ॿोल ॿुधायां नची नची। पंहिंजे शंकर जा गुण मां ॻायां नची नची। पंहिंजे शंकर जा गुण मां ॻायां नची नची। मेटे छॾियाऊं मदायूं नूरानी निगाह सां। मेटे छॾियाऊं मदायूं नूरानी निगाह सां। कामिल गुरु पंहिंजे खे सारियां नची नची। कामिल गुरु पंहिंजे खे सारियां नची नची। मूंखे मिलियो प्रभ ॿुधायां नची नची। मूंखे मिलियो प्रभ ॿुधायां नची नची। पंहिंजे गुरु जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे गुरु जा गीत मां ॻायां नची नची। दुखड़ा है मुंहिंजा सारा मेटे छॾियाऊं छिन में। दुखड़ा है मुंहिंजा सारा मेटे छॾियाऊं छिन में। दुखड़ा है मुंहिंजा, दुखड़ा है मुंहिंजा, दुखड़ा है मुंहिंजा सारा मेटे छॾियाऊं छिन में। दुखड़ा है मुंहिंजा सारा मेटे छॾियाऊं छिन में। हाणे मां पंहिंजो जीवन गुज़ारियां नची नची। हाणे मां पंहिंजो जीवन गुज़ारियां नची नची। मूंखे मिलियो प्रभ ॿुधायां नची नची। मूंखे मिलियो प्रभ ॿुधायां नची नची। पंहिंजे गुरू जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे गुरू जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे गुरू जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे बोले जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे शंकर जा गीत मां ॻायां नची नची। पंहिंजे शंभू जा गीत मां ॻायां नची नची। बोल शंकर भगवान की जय। बोल शंकर भगवान की जय। बोल महादेव भगवान की जय। बोल शिवरात्रि अरे भगवान की जय। भगवान जे नाले में पोइ बि छो परमात्मा खां परे थियो आहे। मनुष्य पंहिंजे परमात्मा खां पोइ बि छो परे थियो आहे, छो भोले में भुलियो आहे। जेको कुझु ॾिसण में अचे थो उहो हरूभरू सच कान्हे। कंहिंजे पुठियां मनुष्य पंहिंजी ज़िंदगी विञाए रहियो आहे। ॿाहिरीं चमक ऐं दमक जे पुठियां हर हिकु मनुष्य पंहिंजी ज़िंदगी विञाए रहियो आहे। पर जे ॿाहिरीं चमक दमक खे पंहिंजी जॻह ते रखो, मां नथी चवां त ॿाहिरीं चमक दमक खे फिटी करे छॾियो, पर ॿाहिरीं चमक दमक खे पंहिंजी जॻह ते रखो ऐं परमात्मा खे पंहिंजी जॻह ते रखो। मन अंदरि मंदर बणायमि प्यारे पंहिंजे श्याम जो, प्यारे पंहिंजे भॻवान जो, प्यारे पंहिंजे गुरूअ जो। मन अंदरि मंदर बणायमि, मन जे अंदरि मंदर आहे। मन जे अंदरि तूं ॻोल्ह त ॿाहिरि बि तोखे उहो ई ॾिसण में ईंदो, पर जे तूं ॻोल्हीं थो ॿाहिरि त अंदरि में बि ॾिसण कोन थो अचे। जे ॻोल्हीं तूं अंदरि त तोखे ॿाहिरि बि सभु ॾिसण में ईंदो। पाण खे विञाए वरी पाण खे पाए, हिन देह अभिमान खे विञाए, सचे भॻवान जे जेको शुद्ध अहंकार आहे उनखे पाए। पाण सुञाणण आयो उहो भली करे आयो, कमु न हुइसि को ॿियो मिठा। पंहिंजो पाण सुञाणण जे लाइ जेको मन संसार में अचे थो ऐं जीवन सफल करे थो, उनजो अचणु बि सजायो आहे ऐं जॾहिं संसार मां वञे बि थो त उनजो वञणु बि सजायो आहे, अचणु बि सजायो आहे। वधियो वाह गुरू, वञणु बि सजायो आहे। कुदरत वञी कुदरत में मिली। जेको बि शरीर आहे परमात्मा जी रचना आहे, कुदरत जी रचना आहे। جڙ آهي يا چيتن آهي، ڪجهه به آهي پر آهي ته پرماتما جي رچنا آهي. قدرت وڃي قدرت ۾ ملي ٿي، پنج تتو وڃي پنج تتون ۾ ملن ٿا، پوء تون دک ڇا جو ٿو ڪرين؟ پرماتما توکي ڪيتريون امانتون ڏنيون آهن. اهي امانتون ڪڏهن به وڃن ڪڏهن به اچن، تون دک ڇا جو ٿو ڪرين؟ هر ٽائيم تي ائين پڪ ڪرڻ کپي ته جيڪو آيو سو به ڀلي ڪري آيو، ڀڳوان جي امانت آهي. جيڪا ڪا ڳالهه وڃي به ٿي ته به چئو ڀڳوان جي امانت آهي. پوء کڻي جڙ چيز هجي، چيتن هجي، تنهنجو مان هجي، کڻي اپمان هجي، ڪهڙو به کڻي سک هجي. آيو ته به چئو سٺو، ويو ته به چئو ڀڳوان تنهنجي مرضي. هلائين ته هلان، بيهارين ته بس، منهنجي واڳ سڄڻ تنهنجي وس. هلائين ته هلان، بيهارين ته بس. هلائي ٿو ته هلندا رهو. ڪٿي بيهڻ جو سگنل ٿو اچي ته به اسان کي سگنل توڙڻو ڪانهي. جي توڙيو ته سزا ضرور ملندي. ان ڪري جيئن پرماتما هلائي تيئن چئو ڏاڍو سٺو، جيئن تنهنجي مرضي، جيئن تنهنجي مرضي، پر تنهنجي اڇا توکي نه هلائي. تنهنجي اڇا جڏهن توکي هلائي ٿي ته تون ڪٿي نه ڪٿي ڀولي ۾ ڀٽڪي ٿو وڃين، پر پنهنجي اڇا کي پري رکو ۽ پرماتما جي اڇا کي ويجهو ڪيو، پوء ڏسو توهان جا وارا نيارا، سڀ ڀاڳ کلي ويندا، سڀ راهون کلي وينديون، واهون به کلي وينديون، هر ڳالهه ۾ توهان کي انتي ملندي، هر ڳالهه ۾ توهان اڳتي واڌارو ڪري سگهو ٿا، پر پنهنجي اڇا سان منش ڪجهه به نٿو ڪري سگهي. اڇا کي ڇڏيو. اڇا منش کي رڻ ۾ رولي ٿي ڇڏي، پر نريڇاپڻو پرماتما سان جوڙي ٿو ڇڏي. نريڇاپڻو آهي ته تون پرماتما سان جڙيل آهين. حاضران حضور پرماتما تنهنجي اڳيان پٺيان سڀ آهي ئي آهي. ڪيئن چوان منهنجو سڄڻ ڪانهي، هو ته آهي ئي آهي. جيڏانهن به ڪريان پرک، تيڏانهن صاحبزادو منهنجو سامهون ئي سامهون آهي. هڪ غريب نه ٿو پري ٿئي، نه هو مون کان پري ٿئي، نه مان هن کان پري ٿيان، ٻئي ملي هڪ ٿا ٿيون. اهڙي پڪ منش جنم ۾ هر هڪ منش کي ڪرڻي آهي. هر هڪ منش کي اها ئي پڪ ڪرڻي آهي ته مان ڀڳوان سان ملي هڪ ٿيان، اهو پرڀو مون کان دور ڪانهي، جنهن پرڀوء کي مان ڳوليان ٿو، سو پرڀو ته منهنجي اندر ئي آهي. اندر آنند ڊڪ ڀريان ٿي، ٻاهر ٻاڦيان ڪي نه ڪي. گونگو جيئن ڳڙ کي کائي، مشڪي ڪشڪي ڪي نه ڪي. اهڙو ته پرماتما منهنجي انگ سنگ آهي جو اندر ئي اندر مان آنند جا ڊڪ ٿي ڀريان. آنند جا ڊڪ جڏهن ڀرجن ٿا تڏهن توهان کي ٻي ڪنهن به اڇا جي ڪا به ضرورت ڪڏهن به نه ٿي پوي. هميشه اندر ۾ ترپت ئي ترپت، ڍؤ لڳو پيو آهي. رام رس جنهن کي وڻيو اهو ٻيا رس چاهي نه ٿو. رام رس، جيڪو رام رس آهي اهو ٽپ ٽپ ڪري جڏهن توکي هتي اندر ۾ اهو سواد اچي ٿو ته توکي ٻئي ڪنهن سواد مان مزو نٿو اچي. اهو ئي هڪ سواد آهي ته آهي ته منهنجو سڄڻ آهي، پرماتما ئي آهي، ٻيو ڪجهه آهي ئي نه. ڀولي ۾ تون ڀليو آهين، ڀرمن ۾ تون ڦاٿو آهين. پنهنجي ئي مڪڙيء لاء تو جال جيڪو مڪڙيء وڇايو، ان ۾ ئي تون ڦسي پيو آهين. ان ۾ ڦسي پيو آهين، هاڻي گروء جا وچن کڻي قينچيء جو ڪم ڪري ان کي ڪٽي پاڻ کي صحيح ثابت ڪر ته تون برهم سروپ آهين، تون آنند سروپ آهين، تون ته اهو شو سروپ آهين. تون ئي شو، تون ئي شو جو دلارو. شو به تون آهين، برهما به تون آهين، وشنو به تون آهين، ڇو جو تون اندر ٽٻڪي ٿو لڳائين. جيڪو ٻاهر ڳولي ٿو، ان کي ڪجهه به نٿو ملي، پر ڏي ٽٻي ته لهه ٽول ئي ٽول، ٽول ئي ٽول. اندر ٽٻڪي ڏيو، پوء ڏسو توهان کي ڪيترو سڀ ڪجهه ٿو ملي. اندر ئي جوت سروپ تون آهين، اندر ئي سڀ تون برهم سروپ آهين، اندر ئي تون شو سروپ آهين. سڀ تون اندر ئي آهين. ٻاهر ڳولڻ اهو اجايو سجايو ٽائيم برباد ڪرڻ آهي. ان ڪري ٻاهر ڳولڻ بند ڪري منش جي پنهنجي کوج ڪري ته ڪيترن دکن ۾ جيڪو ڦاٿل آهي اهي سڀ دک ان جا دور ٿي وڃن. جڏهن ڀڳوان جو رس اچي ٿو، ڀڳوان جو اندر اهو محسوس ٿئي ٿو ته سنگ ساڻ آهي اهو، ان جي رنگ ۾ مان رتل آهيان ته ان کان پوء توهان کي ان ۾ ڪوئي خرابي ڏسڻ نه ايندي. جيڏانهن به توهان ڏسندا تيڏانهن توهان کي ڀڳوان ئي ڀڳوان، ڀڳوان ئي ڀڳوان ڏسڻ ايندو. ڀڳوان کان سواء ٻيو ڪجهه بڻيو ئي ڪانهي. ڀڳوان کان سواء ٻيو ڪجهه بڻيو ئي ڪانهي. جيئن ٻج جڏهن ڌرتيء ۾ وڃي ٿو ته درخت جو روپ ٿو ٿئي. درخت اهو ئي ٻج آهي، ٻج اهو ئي درخت آهي. اهڙي نموني تون به اهو ئي پرماتما جو روپ آهين، ڀلي کڻي هاڻي ڏسڻ ۾ اهو ٿو اچين، پر جي تون پنهنجي اندر اها ٽٻڪي لڳائين ته تون پهلي ڇا هئين؟ ماتا جي گرڀ ۾ اچڻ کان اڳ به منش ڇا هيو؟ ڇا هيو؟ اهو ته هڪ ذرڙو ئي ڦاٽيو نه؟ ذرڙو ئي هڪ وڌيو نه؟ انگ ۽ رنگ سڀ توکي پوء ئي مليا، سواس به توکي پوء ئي مليا، جنم به توکي پوء ئي مليو. پهرين تون ڇا هئين؟ اهو ٻج سروپ پرماتما ئي هئين. هاڻي ان کان پوء تون درخت ٿيو آهين ته ٻج کي ڀلجي ويو آهين ته ٻج به ڪجهه هو. ان ڪري پهرين ٻج کي ياد ڪيو ته اهو ٻج سروپ پرماتما ئي آهي. مول پرماتما آهي. پرماتما کان سواء ڪجهه به بڻيو ڪونهي. پوء تون کڻي ڪيترا به ويس مٽاء، ڪيترا به رنگ مٽاء، ڪيترو به تون پنهنجا اهي رنگ سنگ ڳولي ڳولي الڳ الڳ ڪر. ڪهڙا به ڪرم ڪر، ڌرم ڪر، کڻي ڇا به ڪر، پر آهين تون ڀڳوان. ڀولي ۾ تون ڀليو آهين. منش ڦاسي پيو آهي پنهنجي ڪرمن ۾. ڪرم ڪڏهن ڪٽجندا؟ جڏهن گيان اندر ايندو. گيان آيو ته سڀ ڪرم دڳدڳا، سڀ ڪرم ناس ٿي ٿا وڃن. پر ڪرمن جو جيستائين ٻنڌن آهي، تيستائين تنهنجو ڇوٽڪارو ڪانهي. ڪو به ڪرم جڏهن منش ڪري ٿو، تڏهن آتما جو ڀاء وجهي، آتما جو نشچئه وجهي، اندر ۾ گروء جي لاء پريم هجي ته جيڪو ڪري ٿو، اهو ڀڳوان ئي ٿو ڪري، مان ڪرڻ ڪرائڻ وارو مان ڪونه آهيان. ته ڪرم جي تون ٻنڌن کان ڇٽي پوندين. ڪرم به تڏهن آهي، ڪرم جو ڦل به تڏهن آهي، جڏهن ڪرم جو ٻنڌن تو ۾ آهي. جي ڪرم جو هتي ٻنڌن ڪانهي ته پوء ڪرم به ڪانهي، ان جو ڦل به ڪانهي. پوء ته هڪ راند آهي نه، راند ويهي ڪر. جيڪا قدرت رچنا ڪئي آهي، ان ۾ تون راند ويهي ڪر. باقي ته سڀ راند ٿي نه. ان ڪري هميشه اهو سوچ هجي ته ڪرم جي ٻنڌن کان مان ڇٽل هجان. ڪرم ڀلي هجي پر ڪرم جو ٻنڌن نه هجي. ڪرم جي ٻنڌن سان منش جي شڪتي، طاقت، گهٽجندي ويندي. جيترو منش چوندو مان ڪيان ٿو، مان ڪيان ٿو، مان ڪيان ٿو، اوتري طاقت گهٽ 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 ٿيندي ويندي. جيترو منش سوچيندو مان ڪيان ئي نه ٿو، هستي شڪتي ته سائينء جي آهي، هستي شڪتي ته ڀڳوان جي آهي، هستي شڪتي ته گروء جي آهي، مان ڇا ٿو ڪيان پيو؟ ته شڪتي وڌندي ويندي، دويه شڪتي روز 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 تنهنجي وڌندي ويندي. پر جي منش پنهنجو ڏيل ڏيکاري ۽ پاڻ کي ثابت ڪري، گروء کي ثابت نه ڪري، ڀڳوان کي ثابت نه ڪري، سڌ نه ڪري، ته پوء شڪتي تنهنجي گهٽجندي ويندي. پوء منش سياڻو ڪيئن ٿيو؟ جي روز تنهنجي شڪتي گهٽجندي وڃي ته تون سياڻو ڪيئن ٿئين؟ متان لاهوتي لڄائين، متان خلق کلائين. خلق نه کلائين ته سٺو آهي. خلق ڪڏهن نه کلندي، جڏهن تون ستسنگ ۾ اچي نيم ٽيم سان اهو ڀڳوان سان ناتو جوڙي ۽ ڪرمن سان ناتو توڙي. تڏهن تنهنجي خلق نه کلندي. ۽ خلق پاڻ چوندي ته هي ڪهڙي ڀڳوان جو ٻار آهي جيڪو شري شاردا شرنم ستسنگ ۾ وڃي ٿو ۽ پاڻ کي هيئن مضبوط ڪري رهيو آهي. مجبوري تنهنجو پيڇو ڇڏي ڏيندي پر مضبوطي روز تنهنجي اڳيان ايندي ويندي. مضبوط ٿيو، مجبور نه ٿيو. مجبوريء ۾ ڇا رکيو آهي؟ ڇا ۾ ٿو منش مجبور ٿئي؟ ٿوري سي اڇا ۾، ٿوري اهنڪار ۾، ٿوري پنهنجي ساراهه ۾. پنهنجي ساراهه جي لاء منش سڄو ئي پاڻ کي خلاص ڪري ڇڏيندو، پر ساراهه نه ٿو ڇڏي. پوء ساڙاهه مان ڇا ٿو ٿئي پيو؟ توکي ڇا ملندو؟ هيء بر، هوء بر، ڄاڻن سڃاڻن. جڏهن منش ستسنگ ۾ اچي ٿو، گروء جي وچنن ۾ رهي ٿو ته ٻنهي ڀرين کي پاڻ ئي سڃاڻي ٿو ۽ سمجهي ٿو ۽ ٻنهي جهانن جون خوشيون هن کي ملن ٿيون ۽ ٻنهي جهانن کي سڃاڻي به ٿو. ستسنگ پنهنجي جڳهه تي پرماتما جي فرض ادائي جيڪا توکي ڏني آهي منش جنم ۾ اهو به ضروري آهي ۽ جيڪو تو پير پر ۾ پاتو آهي پريوار جي اهو به ڏاڍو ضروري آهي ان ۾ به بيلنس ۽ ستسنگ ۾ به بيلنس سڄي زندگي ۾ توهان جو بيلنس اچي وڃي اهو ئي صحيح آهي اهڙو بيلنس توهان کي شري شاردا شرنم ستسنگ ۾ ئي ملي ڪري توهان کي زندگي سڌاري ڏئي سگهي ٿو. ڪيتريون عادتون هتي هلي وڃن ٿيون، ڪيترو پريم اچي وڃي ٿو. عادتون به ڇو آهن منش ۾؟ منش ۾ عادتون ڇو آهن؟ ڪوئي به اهڙو منش ڪونهي سنسار ۾ جو چوي ته مان برو هجان يا مون ۾ ڪي چار عادتون هجن. ڪوئي به نه چاهيندو. پر هن کي رستا نه ٿا ملن، راهون نه ٿيون ملن. پر جي تون ستسنگ ۾ ڌيان سان ويهندين، روز نيم ٽيم سان ٻڌندين ته تنهنجون سڀ راهون کلي وينديون. وڪار سڀ پنهنجي ليکي سائيڊ ٿي ويندا ۽ پريم پنهنجي جڳهه تي اچي آسن پڪڙيندو. پرماتما به پنهنجي جڳهه تي اهو ئي آسن پڪڙيندو. پيار ۽ پرماتما ۾ ڪوئي فرق ڪانهي. پريم ئي پرماتما آهي، پرماتما ئي پريم آهي. تون به ڀڳوان جو روپ آهين، جڏهن توکي پرماتما اهي بخش ڏي. بخشي ڏي ستسنگ ۾ گرو توکي ته تون خالي هاڻي پريم جي دنيا ۾ رهو. ڪرم جي ٻنڌنن کان ڇٽي وڃ. آتما جو نشچو ڪر. جڏهن گروء وٽان اها ڏات ملي ٿي ته پوء سڀ سٺو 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 ٿي رهي ٿو پيو. ها. ديما ڀڳوان، ڀولي ڀاء ملي رگهورائي. ائين توهان اسان کي ٺاهي ڇڏيو آ، معنيٰ ڪائي ڳالهه باقي نٿي رهي پئي. معنيٰ اهڙي من ۾ ڳالهيون جيڪي کڻي ٿا اچون، نت نت نيون، نت نت نيو جيون ٿو ملي. ڏاڍي ڪرپا آهي توهان جي ۽ هاڻي ائين ئي لڳندو آ. آهي آسرو تنهنجي نام جو، آهي آسرو تنهنجي نام جو، ديما امرت به يار پنهنجي پيار جو، ڏينهن رات مان ڌيان ۾ رهان، ڏينهن رات مان ڌيان ۾ رهان، وسين هردي ۾ تون صبح شام جو، آهي آسرو. ديما ڀڳوان ڪهڙي جيون جو آسرو ڏنو اٿو، سوچيو به نه هيوسي، ايڏي وڏي ڪرپا ڪئي اٿو، ڏاڍي ڪرپا آهي توهان جي. ها ٻيو. ديما ڀڳوان توهان گيان جي شڪتي اسان کي ڏئي رهيا آهيو، ايتري شڪتي ڏئي رهيا آهيو جو اٿڪ آ، ٿڪان نه آهي، ڀئي ڪيترو ڪيون ڪيترو ڪيون اهو آهي ئي نه، ۽ ائين پيو لڳي توهان ئي پيا يگيه کي اڳيان وڌايو، توهان ئي آهيو، توهان جي ڀاو سان جيڪو به وڌي ٿو اهو ڦليڀوت ٿئي ٿو پيو. سچ سچ روز نوان نوان چمتڪار ڏسون ٿا پيا توهان جي پيار جا، توهان جي شڪتيء جا، ڪيئن توهان اسان جي آتمڪ شڪتي وڌائي رهيا آهيو. سچ. ننين. ڌيما ڀڳوان اڄ سمجهه ۾ ٿو اچي ته پهريون لڳندو هو ته شو ڀڳوان ئي گلي ۾ هتي زهر ڇو رکيو، ٻين ڀڳوانن ڇو نه رکيو ته اڄ ائين سمجهه ۾ ٿو اچي ڇو ڪه ته ان کي گيان جي اک هئي تو آپ مطلب جيئن توهان ٻڌائيندا آهيو ڀئي گيان سان ئي سڀ ٿي ٿو سگهي گيان گڏ آ ته پاٺ پوڄا ڪهڙي به ڳالهه آ ته اسان اندر سمائي ٿا سگهون نه ته آخر ته اها ڳالهه ڦاٽي ٿي نه ائين ڪجهه تڪليف به نٿي ٿئي مطلب اڄ سڀني کي ئي توهان شو بڻائي ڇڏيو آ ته سڀ اسان رکي سگهندا آهيون بنا ڪنهن تڪليف جي ته ائين سٺو ٿو لڳي ڀئي اسان کي ڀڳوان جو روپ بڻايو اٿو ۽ اڄ جيئن توهان جي مٿي تي ائين تلڪ ڏٺو آ ته اوڏي مهل کان ائين ٿو لڳي ڀئي اهو جيڪو تيجو نيتر آهي اهو اڄ اسان شو جو سامهون ڏسي ٿا سگهون. جام معنيٰ خوشي ٿي ٿئي اڄ ڀئي واقعي جيڪو شو کي پاڻي ٿا چاڙهيون سڀ ٿا ڪيون اهو توهان ۾ آهي اڄ نظر اچي ٿو. اسان کي به پنهنجو روپ ڏنو اٿئون. نڪتو امرت ۾ نڪتو تو ديو ديوتا ۾ لڙائي هوئي پر نه شو ڀڳوان ني زهر اپني ڪنٺ ۾ لي ليا پروپڪار ڪي ليي ديوتائون ڪي ليي سب ڪي ليي تو وو نيلڪنٺ ڪهايا تو يي در پي نه همارا ڪرتا پنا غلطيان ديکنا دوش درشٽي سب آپ ني زهريلي وڪار نه وو هر ليي آپ ني لي ليي اور هماري نس نس ۾ امرت گهول ديا بهت. اهو جيڪو ٻڌايو ڀئي مان ڪيان ٿو ته تون ويڪ ٿيندو ويندين، ڪمزوري آئيگي، شڪتي سي ڪمزور هوتي جائوگي. جب جو ڀي ڪر رها هي ڀڳوان سي هو رها هي، گرو ڪرپا سي هو رها هي، گرو ٿو ڪرائي ته اهو ئي اسان کي اسٽرانگ ڪندو ويندو ڊي باء ڊي، ان ۾ شڪتي وڌندي ويندي. بس منتر چوان ڪس ڏي. ستسنگ ۾ شري شاردا شرنم ستسنگ ۾ اچڻ سان پورا دک ڄڻ ته هلي ٿا وڃن ۽ ايڏو رليڪس ۾ جيئندا آهيون جيڪو سرڳ جي اڇا اسان لڳندو ڪي مرڻ کان شايد پوء ئي ٿيندو آهي سرڳ پر هتي جيئري ئي جيئري توهان سرڳ ۾ ويهاري ٿا ڇڏيو ڪوئي به دک نه هوندو آهي چنتا نه هوندي آهي هڪدم رليڪس واري زندگي ۾ جيئندا آهيون اسان. جيئري سرڳ کپي ته اچي شري شاردا شرنم ستسنگ ۾. منهنجو ستگرو جيئري سرڳ توهان کي هيئن ڏئي ٿو پيو. سڀ سرڳ ۾ آهيو نه؟ نرڪ توهان جي لاء بڻيو ڪونهي. هيء منهنجي ستگروء جي دين آهي، جيئري سرڳ، جيئري مڪتي. نرڪ بڻيو ڪونهي، ٻنڌن ۾ تون آهين ڪانه. ڀرم آهي توکي ته تون ٻنڌن ۾ آهين. اهو ڀرم آهي، پر تون ٻنڌن ۾ آهين ڪانه. ڀولي ۾ ڀلجي ويو آهين ته مان ٻنڌن ۾ آهيان. وڻ کي ڀاڪر تون پاتو آهي، هاڻي هٿ کڻي ڇڏ ته تون کليو پيو آهين. اهڙي نموني ڪنهن به ڪرم کي تون ڀاڪر پاتو آهي. هو ته وڻ کي ٿو پائي نه، تون ڪرمن کي ٿو ڀاڪر پائين، ڪرمن کي پاڻ سان چهٽي ٿو ڇڏائين. چهٽي ٿا پون توهان سان ڪرم، ڪرمن کي فري ڇڏيو ته ڪرم به توهان کي فري ڪري ڇڏيندا. جيئري مڪتيء جو مزو ڪير ٿو ماڻي؟ جيئري مڪتيء جو مزو ڪير ٿو ماڻي؟ جيئري موڪش وٺو. جيئري مڪتي مطلب ئي آهي ڪرمن کان ڇٽ تون، ڪرمن کان پاسيرو ٿي، اهو ئي آهي جيئري مڪتي. هڪ ديهه ڇڏڻ کان پوء مڪتي ٿي ملي، هڪ جيئري ڌرتيء تي ئي توکي مڪتي ٿي ملي. مرڻ کان اڳ جي مرين ته ماڻين تون موج مولائي. اها مولائي موج ڪير ماڻيندو جيڪو مرڻ کان اڳ مرندو. مرڻ کان اڳ ڪير مرندو جو ستگروء کي پنهنجو سر ڏيندو. سر ڏئي ڪو سودو ڪري انجام گروء جو آهي. ڀلي ستگر ڊانٽ ڊپٽ ڏئي، گاريون به ڏئي ٿو جيء ڀاء کي لائي. جيء ڀاء جيڪو توکي تڪليف ٿو ڏئي، جيڪو توکي مڪتيء کان پري ٿو ڪري، سو جيء ڀاء ڪير ٿو لائي سگهي؟ اهوئي گرو ٿو لائي سگهي. گروء جا وچن ٿا لائي سگهن. گروء جا وچن اندر کڻندو وڃ. ستسنگ ۾ تون ستسنگ جي ڇتر ڇايا ۾ جڏهن ويهندين ته اندر ئي اندر اهي وچن تنهنجي پاڻ ئي پوندا ويندا. گيان اگني جلي ته سڀ ڪرم خلاص. گيان اندر ۾ آيو ته پريم شروع ٿي ويندو. پريم آيو ته تنهنجو جنم سڦل ٿي ويندو. ها. ديما ڀڳوان توهان ٻڌايو ڀئي ڪرم ڀلي نه هجي ته ديما ڀڳوان جيڪا توهان پاڻ گيتا جي رچنا ڪئي آهي شري شاردا شرنم گيتا ۾ اهو روز روز پڙهي ڪري اڃا بلڪل ان جو جيڪو سرلتا ۾ سمجهڻ ٿو اچي ڏس. ها. من کي به کاڌو کپي پر هو سمجهي سمجهي کائيندو، ائين ڪونه کائيندو. توهان جيڪو به ڏيندؤس هو ان ۾ ترپت ٿيندو، ائين ڪونه ٿيندو. هو سمجهي سمجهي ترپت ٿيندو، ڀئي هيء منهنجي شيء آهي، مان اندر کڻان ته من ٿيندو شانت. من اهو پنگلو ٿي ويندو. پوء ڪرم ڪندو ئي نه، پرماتما جي رنگ ۾ رتو رهندو. ها. پيار ڪرڻ توهان سيکاريو آهي. پهرين اڌارو پيار ڪندا هئاسين، هاڻي توهان محسوس ڪرايو آهي اندر ته ان نظر سان اسان ٻئي کي به اهو ئي پيار ڏئي سگهندا آهيون. توهان پريم جا ڀنڊار آهيو ديما ڀڳوان. توهان کي به ٺاهيندس، ڇٽندؤ ڪونه، روز ڇڏيندس ڪانه، توهان کي به ٺاهيندس. روز پيار ڪرڻ سيکاريو ٿا. جيستائين پيار نه ڪندا، تيستائين مون منجهان ڇٽندا ڪانه. ڇٽڻو اٿو نه؟ نه ڇٽڻو اٿو؟ ڇٽڻو اٿن. ديما ڀڳوان. ها. ديما ڀڳوان اسان کي شري شاردا شرنم ستسنگ ۾ اچي تمام گهڻي پڪ ٿي رهي آ ڪي اسان ٺهنداسين ته هن در تي ئي ٺهنداسين. هي من هتي ئي ٿو ٺهي. مڪتيء جو دوارو هي ئي آ. ديما ڀڳوان هن شرير کي مضبوط ڪرڻ لاء دنيا ۾ ڪيئي يتن ڪيا، پر من کي مضبوط ڪرڻ لاء ڪجهه يڪتي هئي ئي ڪونه. اها توهان جي چرنن ۾ اچي اسان کي ملي رهي آ. ديما ڀڳوان هي تن به جڳ ۾ تڏهن ٿو سونهين جڏهن من مضبوط آ، گرو ساڻ آ. من مضبوط ڇو ٿو ٿئيو؟ من مضبوط هن ستسنگ ۾ شري شاردا شرنم ستسنگ ۾ توهان جو من مضبوط ٿيندو گئرنٽي آهي پر ڇو ٿو ٿئي ڇو جو منهنجي ستگرو شري شاردا داديء جي هيء تپسيا جو ڦل آهي اهو تپسيا جو ڦل آهي سڄو وقت جيڪو پنهنجن ٻارن جي چنتن ۾ رهي ٿو ستگرو اهو پنهنجن ٻارن کي مضبوط ڪري ئي ٿو رهي. ڪيئن انهن سڄو وقت پنهنجن ٻارن جو چنتن ڪيو، اٿندي، ويهندي، کائيندي، پيئندي سڀ پنهنجن ٻارن جو چنتن ڪيو. هن کي ڪيئن سکي ڪيان، هن کي ڪيئن سکي ڪيان، هن کي ڪيئن سکي ڪيان. ڪجهه ڏئي وٺي سکي ڪرڻ جي ڳالهه ڪونه اٿم هتي، جو منهنجي گروء ڪئي يا اسين ڪيون ٿا. ڏيڻ وٺڻ جي ڳالهه ڪونهي، پر سچي سک ۾ مان ڪيئن پنهنجن ٻارن کي سکي ڪيان؟ آتمڪ سک ۾، آتمڪ پريم ڪيئن سيکاريان؟ موهه ممتا جو پريم، سوارٿ جو پريم ته سنسار ۾ سڀ ڪوئي ٿو ڪري سگهي، سولو آهي، پر آتما جي پريم ۾ ٿوري پهرين توهان کي ڪٺنائي به ٿيندي کڻي ڪي مان ڪيئن آتما جو پريم ڪيان جو نسوارٿ ٿي سنسار ۾ هلان، نسوارٿ ٿي پريم ڪيان، ڪيئن ڀڳوان پهرين ڏسان ۽ پوء مان پريم ڪيان. پهرين توهان کي ڀڳوان ڏسڻو آهي، پوء توهان کي پريم ڪرڻو آهي ته اهو پريم توهان جو ٿيو نسوارٿ پريم. پر پهرين توهان ڏسو ٿا شرير، هي منهنجو فلاڻو، هي منهنجو فلاڻو، هي منهنجو فلاڻو، هي منهنجو ويجهو، هي منهنجو پري. هي منهنجو ڏاڍو پيارو، هي منهنجو اتي پيارو، هي ٺيڪ آهي، ٿورو ئي پيارو آهي. ائين گهٽ وڌ گهٽ وڌ پريم ڪرڻ سان منش پنهنجي ئي ڄاڙ ۾ ڦسي ٿو. هڪڙو ئي نور ڪري ڏسو. سمتو ٻڌي، سمتا ڀاء. هڪڙو ئي نور ڪري ڏسو. ڏٺو مون الله کي، اکين کان جو اوري، توهان به ته ڏسو اچي تارازيء ۾ توري توري. مون ته ڏٺو، منهنجي گروء مون کي ڏيکاريو، تئين به تارازيء ۾ توري توري وٺو، ٺڪي ٺوڪي وٺو ته جڳت مٿيا برهم ست. ست ڄاڻي سنسار کي، مورک ڇو ٿا نانا دک سهن. ڪيترن پرڪارن جا دک منش سهي ٿو، جيڪي دک آهن به ڪونه، آهن به ڪونه. تون چئين ٿو جڳت مٿيا آهي، مان چوان ٿي تنهنجا دک به مٿيا آهن. تون چئين ٿو ڪوئي ڪنهن سان گڏ ڪانهي، پر مان چوان ٿي سڀ توسان گڏ آهن، جڳت به توکي توسان گڏ ملندو، پر پهرين تون گروء جو سبق پڪو ڪر ته تون ديهه ناهين، تون اجر، امر، اويناشي، تون آتما آهين، تون برهم سروپ آهين. اهو ستگروء جو مٺو سبق پڪو ڪرڻ سان سڀ تنهنجا ڪارج به راس ٿيندا. هيء بر، هوء بر، ٻئي بريون تنهنجون سٺيون هلنديون، سهيليون هلنديون. سنسار ۽ پريوار ڇو خراب ٿو ٿئي ڪڏهن ڪڏهن؟ ضد ۾ منش ضد ٿو ڪري، ڪڏهن هٺ ٿو ڪري، ڪڏهن پنهنجو اهنڪار ٿو ڪري، ڪڏهن پنهنجو ڏيل ڏيکاري ٿو ته ان ۾ سنسار ۾ پريوار تنهنجو ڪٿي نه ڪٿي خراب ٿو ٿئي. پر جي توکي گيان ۾، گروء جي گيان ۾، گروء جي سبق ۾ توکي ضد ۾ ضد ڪرڻي ناهي، اها به ڏات ملي. وقت اچڻ تي هروڀرو جواب نه ڏيڻو آهي، ٿورو ڌيرج رکڻو آهي، شانتي رکڻي آهي، اهو به توکي ڏات ملي. سڀني ۾ ساڳيو سائينء جو سروپ ڏسڻو آهي، اها به توکي ڏات ملي ته گهر گهر ۾ ڪٽ ڪٽ ڇا جي ٿيندي؟ ڇو ٿيندي؟ ڪير ڪندو؟ جڏهن سڀني ۾ تون ڀڳوان ٿو ڏسين، ڀڳوان جو روپ ٿو ڏسين ته ڪٽ ڪٽ ڇو ٿيندي؟ نرڪ ڪٿان ايندو؟ سورڳ ئي سورڳ رهندو. جيڪو هي گيان سمجهندو، ان جي لاء سرڳ ئي سرڳ آهي، سرڳ ئي سرڳ آهي، نرڪ بڻيو ئي ڪونهي. نرڪ، جڏهن تون ڪروڌ ڪرين ٿو ته تون پنهنجي پاڻ ۾ پهرين نرڪ ڀرين ٿو. ڀرين ڀرين ٿو نرڪ، پوء وري ٻين کي ڏين ڏين ٿو نرڪ. ان جي ڪري جڏهن هي گيان سمجهبو ته تون ديهه ناهين، تون اجر امر آتما آهين ته اهو نرڪ هتي ڀرجندو ئي نه ته ٻين کي ڏبو به ڪانه. سرشٽي ڏاڍي سندر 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 ٿيندي ويندي. تنهن تي اسان جو ٿورو ٿورو نرمل جيون ٿيندو. اسان ائين مان ته ڳالهيون وڌيڪ نه ٻڌندي آهيان سنڌيء ۾ ڪري ٿوريون ٿوريون ٻڌندي آهيان. پوء توهان جي ڏيا مهر سين من ۾ سوچيندا آهيون جي توهان جا درشن ملين ته انهي درشن سين اسان پاون ٿيندا آهيون. نه ته اسان نه ٿينداسين. توهان ڪريو ڏيا مهر اسان کي. ديما ڀڳوان توهان مان اپمان جي ڳالهه ڪيڏي سٺي ٻڌائي. مان اپمان جي ڳالهه ڪيڏي سٺي ٻڌائي. نه ته پهريون اٽڪيا ويٺا هئاسين مان اپمان ۾. جيئن توهان هميشه چوندا آهيو نه مان ڪڏهن ڪنهن مان اميد نه ڇڏيندؤ توهان ته هو ٻڌي ڪري اڃا اڳيان وڌڻ جو جوش اچي ويندو آهي دماغ ۾. اميد نه ڇڏينديسانو مان. ڪڏهن نه ڪڏهن پاڻ ئي ٺهندو منش. ايندو آ. من کي نوائيندو آ، پيرن کي پنڌ ڪري وٺي ايندو آ، ستگر جي درٻار ۾، پاڻ ئي سڀ ڪارج ٿيندا. ها، هاڻي منتر پڙهو. ڊيما ڀڳوان، ڊيما توهان چيو پاڻ کي وڃائي پاڻ کي زيرو ڪيو آ، توهان جي وچنن تي هلان ٿو ته ڪيڏو خوش آهيان، ٻئي جي غلطي ڏسي نه ڏسي پنهنجي غلطي ڏسان ٿو ته ڪيڏي رليڪس آ، آنند آ. آنند ئي آنند آ. ها. ڊيما ڀڳوان، ۽ ڌيرج ملي وئي آهي اني هتي اچون ٿا تيان ٿي اسان کي ٿورو آنند اچي ٿو اني مڙئي سک شانتي ٿي وئي آهي ڪيئن مڙئي سولو سولو لڳي ٿو اسان کي. سولو سولو ٿو لڳي. ٻنهي ٿي وڃي ٿو ڪيئن اسان کي ايتري مڙئي خبر نه ٿي پئي خالي هي ڀڳوان چاهيون ٿا شانتي شانتي ملي ٿي هتي اچي ني. هي ڀڳوان ڪيو ته شانتي شانتي آهي. آن جي ڪرپا آهي بوري جي. مائيڪ ڏيس هن کي. توهان جا وچن جنهن مهل ٻڌون ٿا نه پاڻ ئي پاڻ ئي رستا ڄڻ کلي ٿا وڃن سچ به ڏاڍي آنند شڪرانا ٿا اچن ڀڄن ئي هڪ لائن چوان. گروء ڏنا کولي خوشيء جا خزانا گروء ڏنا کولي خوشيء جا خزانا هاڻي نه ڪوئي غم ستائي هاڻي نه ڪوئي غم ستائي. اڳلو زمانو اڄڪلهه ناهي اڳلو زمانو اڄڪلهه ناهي. گروء ڏنا کولي خوشيء جا خزانا گروء ڏنا کولي خوشيء جا زمانا. سچ ۾ خوشيء جا خزانا ڏنا. ها هاڻي اڳلو زمانو ناهي جو دکي ٿيو. ڌڻي سائين جنهن جو هوندو اهي ڇو دکي ٿيندو. ها. هيپي شوراتري. اچھا. ديما ڀڳوان هڪ لائن گائون. بولو. تو ڪتني اڇي هي ديما ديما. بس. مان آنند سروپ آهيان. مان سک سروپ آهيان. مان شانت سروپ آهيان. مان جيوتي سروپ آهيان. مان برهم سروپ آهيان. مان ستيه سروپ آهيان. مان اويناشي آهيان. مان نرويڪاري آهيان. مان اجر آهيان. مان امر آهيان. مان جاڳندي جوت آهيان. مان سدا ست جاڳندي آهيان. اوم. در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. او ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. گروءَ جي در تي ڪمي ناهي ڪائي. گروءَ جي در تي ڪمي ناهي ڪائي. ساڌ سنگت جا ڏي ٿو سدائين. ساڌ سنگت جا ڏي ٿو سدائين. ڀاڳن وارو وٺي نصيب وارو وٺي. ڀاڳن وارو وٺي نصيب وارو وٺي. او ڀاڳن وارو وٺي نصيب وارو وٺي. ڀاڳن وارو وٺي نصيب وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. او ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. امرت جهڙي گروءَ جي واڻي. امرت جهڙي گروءَ جي واڻي. روز پياري پريم جو پاڻي. روز پياري پريم جو پاڻي. ڀاڳن وارو پيئي نصيب وارو پيئي. ڀاڳن وارو پيئي نصيب وارو پيئي. او ڀاڳن وارو پيئي نصيب وارو پيئي. ڀاڳن وارو پيئي نصيب وارو پيئي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. او ڀاڳن وارو اچي نصيب وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. پريت گروءَ سان رکجئين پختي. پريت گروءَ سان رکجئين پختي. جنهن ۾ پيارا ملندئي مڪتي. جنهن ۾ پيارا ملندئي مڪتي. ڀاڳن وارو رکي نصيب وارو رکي. ڀاڳن وارو رکي نصيب وارو رکي. ڀاڳن وارو رکي نصيب وارو رکي. ڀاڳن وارو رکي نصيب وارو رکي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. ڀاڳن وارو اچي نصيب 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 وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي منهنجي گروءَ جي در تي ڪو ڀاڳن وارو اچي. گرو اسان کي گيان ٻڌائين. گرو اسان کي گيان ٻڌائين. ڀوساگر کان پار پهچائين. ڀوساگر کان پار پهچائين. ڀاڳن وارو پهچي نصيب وارو پهچي. पहुंचे, भागन वारो पहुंचे नसीब वारो पहुंचे, भागन वारो पहुंचे नसीब वारो पहुंचे, भागन वारो पहुंचे नसीब वारो पहुंचे। मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, भागन वारो अचे नसीब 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 वारो अचे। मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे दादीअ जे दर ते को भागन वारो अचे, मुंहिंजे गुरूअ जे दर ते को भागन वारो अचे। मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे। ओ जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, सागर मां सोतारे, सागर मां सोतारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो। की न ॾिसे थो हिंदू मुस्लिम तोड़े सिख ईसाई, की न ॾिसे थो हिंदू मुस्लिम तोड़े सिख ईसाई, सब खे हिकिड़ी ॻाल्हि ॿुधाए करे थो बाई बाई, सब खे हिकिड़ी ॻाल्हि ॿुधाए करे थो बाई बाई। ओ जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जॾहिं हू निहारे, जॾहिं हू निहारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे। ओ जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो। हथ इशारे सां ही दिलबर जंहिंजी कट थो लाहे, हथ इशारे सां हू दिलबर जंहिंजी कट थो लाहे, बर्म भॼी विया तंहिंजा बाई ॾिस ॾिनो आ ॾाहे, बर्म भॼी विया तंहिंजा बाई ॾिस ॾिनो आ ॾाहे। ओ जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, हथ अची जो हारे, हथ अची जो हारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो। रहम नज़र सां जॾहिं निहारे बेड़ो तंहिंजो तारे, रहम नज़र सां जॾहिं निहारे बेड़ो तंहिंजो तारे, कमी न रहे उनखे काई दिल सां जो पुकारे, कमी न रहे उनखे काई दिल सां जो पुकारे। ओ जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, लोकल जा जो लाहे, लोकल जा जो लाहे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो मिठड़ो आहे राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो, सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो, गुरु त मुंहिंजो। सिर ॾेई सौदो ख़रीदे अंजाम गुरूअ जो आहे। आहे। सिर ॾेई सो करे अंजाम गुरूअ जो आहे। सतगुरु मुंहिंजो गारियूं ॾेई जी भाव थो लाहे। सतगुरु मुंहिंजो गारियूं ॾेई जी भाव थो लाहे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। ठपे करे थो ठाहे, ठपे करे थो ठाहे, ठपे करे थो ठाहे, ठपे करे थो ठाहे। गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो मिठड़ो आहे। राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे, प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरू त मुंहिंजो, ओ गुरू त मुंहिंजो, ओ गुरू त मुंहिंजो मिठड़ो आहे। राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे, प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। सागर मुंहिंजो, गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो मिठड़ो आहे। राम थो ॾेखारे, मुंहिंजो पर्दो लाहे, प्यार थो सेखारे। जेको ईंदो अॻिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो अॾिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरू त मुंहिंजो, ओ गुरू त मुंहिंजो, गुरू ॾेई सौदो खरीदे अंजाम गुरूअ जो आहे। सिर ॾेई सौदो खरीदे अंजाम गुरूअ जो आहे। सतगुरु मुंहिंजो गारियूं ॾेई जी भाव थो लाहे। सतगुरु मुंहिंजो गारियूं ॾेई जी भाव थो लाहे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। ठपे करे थो ठाहे, ठपे करे थो ठाहे। गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो मिठड़ो आहे। राम थो ॾेखारे, प्याईअ वारो पर्दो लाहे, प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरू त मुंहिंजो, हो गुरू त मुंहिंजो। रहम नज़र सां जॾहिं निहारे ॿेड़ो तंहिंजो तारे। रहम नज़र सां जॾहिं निहारे ॿेड़ो तंहिंजो तारे। कमी न रहे उनखे काई दिल सां जो पुकारे। कमी न रहे उनखे काई दिल सां जो पुकारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरू त मुंहिंजो, हो गुरू त मुंहिंजो, गुरू त मुंहिंजो मिठड़ो आहे। राम थो ॾेखारे, गुरू त मुंहिंजो प्यार थो सेखारे। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। जेको ईंदो भरिजी वेंदो, खाली ईंदो भरिजी वेंदो। सागर मां थो तारे, सागर मां थो तारे। गुरू त मुंहिंजो, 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 गुरू।